Bonjour mes amis. Vendredi, non, aujourd'hui c'est samedi, le jour il se ressemble. Je crois qu'on est le 2 mai, je crois. والله ما على بالي كاع لي جور يسرسومبل راك في الكونفاينمون والله ما على بالي واش صار. anyway اليوم جيت نقصر و سي با ان سوجي اللي نعرف هكذاك، انا غير من راسي ندير ونخلط. تيان وما نقصروا على الزلابيه وعلى القلب اللوز. بي كاس سيت كونري تاع الجزائريه لي سوبيتمون يديروا لاشين على قلب اللوز دواس. بلادي سي دو جامي فو سورتو في هذا الوقت، سي با بوسيبل. حبيت تخسر راك خو زلابيات زلابيه ماشي مليحه كاع لي مليحه لو غيان ديتو ما تصلح لوالو. واش تا زلابيه تروح تدير لك الديابات. والله العام اللي فات غير كليت زلابيه واحد ان بو بلوس كو دابيتو. اوكي كليت كي نقول لك ان بتي بو ان بتي بو باش الله غير طلع لي السكر غير انكرويابل. لانه انا مع الزلابيه اخو الزلابيه والقلب اللوز. الكورونا في وقت الكورونا وفيه ناس كبار دوك كاع عندهم ديابات اي راح دير فيه مالو ما كاش ديستانس سوسيال. هذا راك فوق هذا ما عمري ما شفت شعب كيما هذا. ما تخافوا ما تحشموا تخافوا على مواليكم. باش بارل با للناس كاع يديك بارلو ا سو جون لا بلوبار في بيكور وبابلو. هذا جو بارل دالجي باسكو انا شفت لي فوتو دالجي ما نكذبش عليكم. في لي فوتو يا سي جي في لي فوتو كانت تاع بوفاريك لي زوتر والله ما على بالي. دونك مانيش باين زعك جو كريتيك اون ريجيون ولا كونتر اون ريجيون. نو راني نشوف على حساب عينيا واش شفت. C'est une analyse portée sur ce que j'ai vu. أنا شفت باب الواد وشفت بالكور et un peu بوفاريك. لا c'est décevant. القلب اللوز نضارب عليه. هاك حميدة تاع صالون بيخدم القلب اللوز مليح مسخر فيا. رانا واقف في دون اون بانديمي كلش ما كاش تو تاع متر دو كوتي كونسونطري نخرجوا من هاد بانديمي هاد الوباء اللي رانا فيها. بيس ني بلوك روحك برك روحك تحب تغير روح رمي روحك في البحر وخلاص تسهل الامور. تمرض اولوفات معك تروح لدارك تمرض مرتك ولادك باباك خوك عمتك جيرانك ولاد حومتك. كيسكي طونفي على جر رب القلب اللوز تاعك. دير بالقلب اللوز هذا دير بالقلب اللوز ودي مول الحوانت بف بايدي خو بف بايدي. قال ديروا لاشان بعاد شوي شحال هيا مورايا ولا 2 مترات مورايا. سي الميم طون راح يسر بيك لو ميم طون راح يسر بيك. بوغ هادي الجاهليه راسك فوق بعدني ما تدورش قدامي. بعدني 2 متر غير يسر بيك. ما مراك مورايا يسر بيه. علاش لاصق فيا إيه صاحبي في لي بيرو دو بوست جي في اوسي سي باغي. ما تقوليش لي بيرو دو بوست سي لي بونسيونير دونك ناس كبار عاقلين. هادوك هما اللي يربوا ولادهم زعك ولادهم مربينهم. فهمت كيفاه؟ قوليش خو وراك وليدي. سي تري ديسيفون الله العالي العظيم. غير هادي تاع القلب اللوز جون ريفيان با. سي واحد ما نحالي فرا بيردو كونفيونس خو. اديو ما دراو الحيره قديو هادي غير ان بوتي سين تاع سوليداريتي. ان بوتي سين تاع سوليداريتي تاع معاونه. سي لا اون on a besoin de serrer les coudes. انت ترى تزعق واسمو. اي بي يا دي جون كونسونطري باش يزعق الو لا في فيسبوك كارثه. يما هذا داير الدنيا اللي ما ديرهاش كيما هو ما يعجبوش الحال. تسمى الدنيا لازم تمشي كيما هو يبغي. سي با بوسيبل خو. ما شفناش الدنيا كيف ما قريناش كيف حياتنا ماشي كيف
ما نقدرش نخمم كيما انت. كونك صابر اساي كومبروندر مين انا نخمم، علاش نخمم هكذا، علاش العنف، وعلاش اي بي يا دي جون كي والله العلي العظيم غير كاين ناس وتجيب لهم يدك من الجنه ما يمنك. إلا ليسبري توردو يكريتيكي بور الكريتيكي، تقول له اغوش يقول لك ادروات، تقول له ادروات يقول لك اغوش. وهذه في الجزائريه حنا عندنا بزاف. Je ne sais pas si on veut faire les intéressants ou la réac on est tordu. Ah, être critiqué, aucun sens. Il y a des moments aucun sens. Aucun sens, aucune. Allez, à tout à l'heure, tout à l'heure. Allez mes amis, on va attaquer la deuxième partie. Deuxième partie, on va vous une histoire. Ça s'est passé il y a quelques années de ça. Et cette histoire, elle a la tradition et les cultures. Alors, je travaillais chez Halliburton. Un ami à moi, qui est d'ailleurs en contact, il est en France maintenant, en contact, il peut vérifier cette histoire. Sabli Khidma fait Halliburton. Et c'était une époque où Internet a commencé. Tout le monde travaillait avec l'Internet. Pendant quelques années, j'étais en galère. Je suis illettré, computer illettré. ما نفهمش بزاف. pourtant presque 20 ans ولا غير نخدم sur un computer، نعرف خدمتي ce qu'il faut faire في خدمتي، mais à part ça ما نعرفش انا tout ce qui s'ensuit. à part خدمتي ولا ça a été bien l'affaire. Et puis je demande aux gens de m'aider quand il s'agit de quelque chose maintenant. Anyway, l'histoire كانت دخلت نخدم عند هاليبرتون. Et je travaillais avec deux jeunes, c'est des réfugiés. Bien comme c'est la première fois où j'ai eu affaire à des Algériens qui sont différents. Les Algériens qui كبرت معهم هنايا mentalement et tout. Japonais, je suis un peu pas laissé aller ni rien du tout, mais je réfléchis pas. J'étais plus vieux qu'eux, je parlais anglais, je connaissais un peu le mindset de Galza. Puis, comme je vous ai dit, écoute, j'ai le computer, donc j'étais obligé d'être un peu plus gentil, être un peu plus souriant. Mais tiens, une fille, c'est pas, puis on est chez eux quand même. Anyway, ils avaient un problème avec les Gaouria, parce que ils étaient contre la femme et tout. انا ما هاد المراه مرتي ما اختي ما موالي، واش راه ندخل روحي فيها ونقول لها ربسي حجاب ولا الاسلام، دينها يا سين كريتيان، دينها ليها وجني بها ما نداوس مع الناس والاسلام وخير منكم ولا ترينيتي. نو سي با مون، ماشي الراي ديالي، دبر راسها نبوجو غير. قلت لي انت ندير باك انت تزيري ولا سي ولا غير انا تزيري وانا تزيري حر، دو بيغ دو ميغ دو كونفيكسيون تزيري. قالت لي انت، قلت لها نو ايكوت ما تكومباريني مع حتى واحد. قلت لها moi je te dis je suis algérien, j'ai pas besoin de برنوس و 10 mètres de turban sur ma tête pour te prouver que بلي je suis انا تزيري تو كور. التربيه ديالي elle est comme ça، قادر الناس ترى شوي ديمقراط في راسي، ما ندخلش روحي في الناس وما نهدرش على الناس، من صغري انا هكذاك، ما نحب نضحك يعني بوكو غير مع الناس. je veux pas faire du mal aux gens، ماشي judgmental، ما je sais pas كيف يقولوها، juge pas les gens، tu es ce que tu es، fous-moi la paix، moi je te fous la paix. Al, where are you man? Come on, let's go. anyway هادي الجورية قالت لي نتايا ما، قلت لها نقول لك والله غير انا تزيري. بعد راحت قالت لهم هو تزيري، قلت لهم اسمع قلت لها انت ما ديرلناش هاد الشيطان هنا بيناتنا، قلت لهم نتوما ما تكونوش شغل حبابوري اللي تجي اسمو الصناره اللي تشوفوها تشبكوا فيها، خلونا ترونكيل. انت جيت هنا بلو جان، انا ما وليش للور تما
ديروش ما تجي انت ازعك وليد بيكور ولا وليد صالون بي ولا على باليش بك انا قعد ترونكيل alors قعدت لي خدمتها لي. J'ai toujours voulu comprendre c'est quoi une tradition. Une tradition, أنا pas obligé نلبس الجبة مرتي تلبس الجبة ولا أنا قبايلي نعرف بلي أنا قبايلي dans le son je peux être moderne. أنا surtout بلي écoute moi je vis en Europe, ça fait quelques années que je vis en Europe où la vie هنايا ما عنديش بروبليم. تسمى ديني c'est personnel et mon mode de vie c'est mon mode de vie mais ما نتعداش على الناس. j'oblige personne à être comme moi. فهمت وما نكريتيكيش واحد اللي ماشي كيما انا. j'essaie de le comprendre و surtout que وين نخدم écoute اللي يخدم هنا en Angleterre il y a واحد 100-200 nationalités. انا par jour نشوف والله العلي العظيم غير par jour نتلاقى مع 40 nationalités. alors vous imaginez الله غير نتلاقى مع 40 nationalités par jour. من البيروفيان من المكسيكان من الغواتيمالا من السيراليون من الكونغو او لي بي عرب كاع لي بي عرب كاع لي بي عرب. alors tu te forges تولي forge une personnalité بلي écoute ربي خلق وفرق et puis c'est comme ça ça ne va pas être. alors قاعد toujours هادي تعاودولي ونشوف ونروماركي بلي en Europe c'est des traditions, c'est pas quelque chose. Les Anglais ils ont une tradition ماشي écrite, parlée, mais pas comme chez nous. لازم mais ils sont pas ماشي يدوروا بحوايج تاع 1700 ولا الارمي تاعهم. فهمت كيفاه؟ احنا ما كاش يشدها التراديسيون ما تبوجيش تبوجي tu ne l'es plus. alors qu'est-ce qu'on fait du progrès. alors là حبيت نفهم s'il y a quelqu'un اللي يقدر يفرق لي parce que ça me tourmente في راسي la tradition et le progrès. moi هادوما j'arrive pas à les maîtriser. مازال ما فهمتهم. je voudrais bien quelqu'un qui m'explique ou باش تفي في راسي parce que انا les deux ما نتفاهمش معاهم. moi pour moi tout ce qui est tradition c'est le passé mais faut avancer. tu as compris, il faut avancer في الدنيا. زمان كنا بالقطار تاع الفكرون دوك maintenant c'est devenu la guitare électrique. زمان c'était البرنوس ولا لا كاب كيف تولي دوك ولاو سي دي مونطو. فهمت كيفاه؟ زمان كانت دير مرسو قماش فوق راسك تسميه مانجا توربون. دوك الناس راهي بالشابوات كاسكيطات. مونت افونسي à moins que اني je suis sûr ولا راني غلط. je voudrais bien quelqu'un يقول لا هادوما تاع زمان sincèrement انا مودرنيست وديمقراط ما تدخليش في راسي. mais s'il y a quelqu'un qui peut me montrer يفهمني والله غير سي اكسبتي. et aussi le sujet تاع القلب اللوز هادي اخوتي العزاز. il y a pas quelqu'un qui peut leur dire هادي ماهيش خدمة ماهيش البارح ما البريزيدون يحلل. et puis il y a des gens enfin écoutez انا راني قريب نخلص ma promenade راح va prendre sa fin. j'espère que vous allez bien خاوتي et je vous verrai bien. الله في راحكم خاوتي على خير. et puis je vais vous annoncer quelque chose. والله البارح ماما انونسي un jeune allait quitter un jeune مات. puis رحت نسقسي si c'était corona. il paraît que non. puis هاد تاع لي جون تاعنا je vous le dis يا خوتي c'est pas normal يا خو. هادو les abus de drogue ان شاء الله يا خوتي. vraiment malheureux وين رانا رايحين. هنا la plupart des jeunes c'est الكاشيات c'est الحبوب comme on dit c'est
Là, on n'en parle plus. C'est dépassé. Cocaïne, ils prennent des produits chimiques à tort et à travers les pauvres. Ils font de la peine, et c'est qu'ils sont nombreux. Ils sont nombreux. Comme ça, écoute, je ferai une vidéo à les jeunes en Angleterre, parce que moi, puis c'est des jeunes gars qui ont une sac de misère. Là, moi, allez, le belot. على خير خوتي. على خير. تهلاو في روحكم. تهلاو على خير.